أعوذ بالله السميع العليم من الشيطان الليل الرجيم. بسم الله الرحمن لله رب العالمين والعاقبة للمتقين بلند السلام والا اشرف الانبياء والمرسلين الذي قيل فيه شانه وما ارسلناك الا رحمه للعالمين. بسم الله بسم اللہ پڑھ کے ذکر کرتا ہے ابتدا بسم اللہ کی بقا کے لیے بی بی اجڑ گئی ہے علی دھی تیرا اپنا بابا. بسم اللہ کی بقا کے لیے یہ گھر ہوا تباہ وہ بھی بسم اللہ والے گھرانے کو زندہ اسلام آباد پنڈی والے چٹا دیا مٹی تے بہ کے رو بڑا لیا چٹا دیا کربلا دا میدان لکھو دک صحرا شربت پیتی ہوا جڑا مری جانا لائی اترا دسا جڑے مرن والے آئے ٹھنڈے شربت پیتی ہوا جڑا مری جانا لائی وہ تسیاں بھیڑی کا تسا بھرا جڑے مرن والے آئے ٹھنڈے شربت پیتی ہوا جڑا مری جانا لائی وہ چار سال کی تسی بھی تسا پیو آئے جڑے مریض مارن والے آئے شام دے بغیرت حاکم دی بغیرت فوج آئی انہاں فوجیاں چ کوئی کٹا فوجی ہس کے آدے اکبر نو برچھی میں ماری کوئی ہس ہس کے آدے قاسم جی دائی تے گھوڑے میں بھجائے کوئی آدے اسرے نو ترائے پھلا کی
تیر میں ماریا جڑے مارن والے آن ہس ہس کے آدھے آن جی دل نے مارا سد ہاتھ نپا والا کوئی نہیں کتنے سید بیٹھی ہو میں تھوڑا دعوت پہ دینا شام دے بغیرت حاکم دی بغیرت فوج ہس ہس کے آدھے دین دے واسطے 9 لاکھ کٹھا ہویا یو من دریا تے سام بھی آئے ہوں سانو کہیں دا ڈر کوئی نہیں جی مرضی نے مارو مسلمان مرے دے رہن اسلام کشداری آئے دیندار مرے دے رہن دین کشداری آئے نمازی مرے دے رہن نماز کشدی رہیے ماتم کرنا ہی تو میں دو دیکھے کاری مرے دے رہن قرآن کشداری آئے کشانا لے دی تصیبین ماتم کر کے ادیا ہی نامارو لالے باد آپ پہ ماروے سی ادیا ہی چوکھا جیونا تھوڑی دیر رک ونو چوکھا جیونا چوکھا جیونا آپ مارو ویسی جڑے ویلے دی اکبر دے جگر چو برچی کڈھی اے سو ولے دا جیندا کوئی نہیں آجی ائی دے ضرور مرے دے او تسا نہ مارو کول دریا پیا واں تھا مسلمان حساس کیا در جلدی مارو نماز کلا پئی ہوندی اے ہن مدینے دو منہ کر کے آدیو میری درباروں چو اللہ نالی اما اج کوئی تیرا پیکا ہویا اج کوئی میرا ماما ہوئی ترلے بھیڑ وڈے مارے گل کیڑی ہے جیڑی تیرے بچے نو یاد نہ ہوئے ترلے بھیڑ وڈے مارے بان وڈے مارے کوشش وڈی کیتی واسطے وڈے پائے برا بچ جاوے نہیں بچیا بھیڑ ترلے مارے بھرا نہیں بچیا بھیڑ آئی 70 قدم تے دھی 4 قدم تے تسی دھی بابے دے قاتل دے کو ہاتھ جوڑ کے بنا مار میں دے بعد جیونا کوئی نہیں ظالم ظلم کیتے بسوں میں کھار تے جڑیے وقت اٹھیے تے بابے دی گردن تے گردن چ رکھیے آدھی اوے ظالم آجے نہیں چھوڑے دار اللے خنجر مار میں چوکھا جیونا رج کے ماتم کرنا کتے دے بچے حسین دی معصومہ دھی دیو دے ظلم کیتا ہے معصومہ مٹی دے جھڑیے وات اٹھیے پاپے دے کاتے لگے ہاتھ جوڑ کے آدھیے تیری 4 سال آدھی بے ظالم آدھی ہو دی تے کتھی داتا ایسا سے پیو دھی دے سامنے ماتم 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 تیرے مذہب وچ ماتم جائے دے شاہ جی تاری زندگی ہوئے سید جو ہیں انشاءاللہ بیڑا بسی